Maqaa gooftaa keenyaa maqaa Yesuus Kiristoosii, nagaa Yesuus Kiristoosii hunduma keessan duukaa ta'u, nagaan Kiristoosii hunda keessaniif haa ta'u. Eebbifamaa ijoolleen Waaqayyoo, nagaan gooftaa Yesuus Kiristoos hunduma keessan duukaa ayyaannisaa, araarrisaa, gaarummaansaaf tollisaa isin duukaa ta'u. Eebbifamaa guyyaa kanaaf sa'aatii kana san ulaatee Waaqayyoo haa eebbifamu. በጌታ በኢየሱስ ስም ሰላም እላችኋለሁ። ሰላም ለእናንተ ይሁን። የጌታችን የኢየሱስ ክርስቶስ ሰላም ከሁላችሁ ጋራ ይሁን። እግዚአብሔር ይባርካችሁ። ይህን ጊዜና ሰዓት የሰጠን ጌታ ደግሞ የተባረከ ይሁን። በዚህ ሰዓትና ደቂቃ ውስጥ ደግሞ የእግዚአብሔርን ሐሳብ፣ የእግዚአብሔር ፈቃድ፣ እግዚአብሔር ወዶ ፈቅዶ ይህን ጊዜ የሰጠን ጌታ ደግሞ ለእኛ ለእያንዳንዳችን የጊዜው ቃል አለን፣ መልእክት አለን ማለት ነው። እንሰማለን፣ እግዚአብሔር ይናገራል። ዋቀዮን ንጉያ ከነ ሞኑ ከነሞ ዱብሳ ምትዱበታ እርጋኑ ቀባ እርጋስኒ ቀባ እርጋና ቀበር ዋቀዮ ንዱበታ ወራታ ቢሮታ ኬስ ወረ አጋኒ ትህኒ ዱበታ ወረ ዱብሳ አጋኒ ዋቀዮ እቲ ዱበታ እቹ ዱቢ ዋቀዮ ሞ ዱቢ በቆና ኦፍ ኬሳ ነጋ ተስገቢ ኦፍ ኬሳ አቡዳ ግቢ ዋቀዮዳ ማነ ዋቀዮ ከሰ ቀበይ ከነማ ዳቡ ደንደው ሁምነ ኦፍ ከሳ ቀበጭ ሁምነ ወጀቱ ኦፍ ከሳ ቀበዱ ግቢ ዋቀዮ ካናፊ ዋቀዮ ይሮ ከነ ይሮ ኑላቱ ግቢ ሳንት ድበቹራ ሰአዲ ከነ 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 ዋቀዮ አናፊ ስኒ ፈርጋ ቀባጭ የጌታ ስኒ ተባረከ ይሁን ሴና ግቢ ዋቀዮ ወልማን እርማና ግቡ የእግዚአብሔር ቃል አብረን እንከፋፈላለን። እግዚአብሔር ይናገራል። የጌታ ስም የተባረከ ይሁን። የወደደ የፈቀደ እግዚአብሔር ይህን ጊዜ ሰጠን። ዝም ብሎ የዋዛ አይደለም። ለኔ ለእናንተ መልእክት አለ። የጊዜ መልእክት ማለት ነው። ሁሉ አላፊና ቀሪ ነው። እግዚአብሔር ዘላለማዊ ነው። ወንድ ሁንድን ያፋ ሚደርበስ ዋቀዩ ገሩ ጅራታ በረበራት አን ጅራታ ረጭዳ ዋቀዩ ቱአነ መጭበማቲ ገመዱ ጅዳ እኒ ጭበማን ቀልቢሳ ጅጅረቴ አከፈዩ ፈዳ ዋቀዩት ወሪ ፈጎጅረን ዱቢ ዋቀዩ ራይቹዳ ወሪ ደጋውትን ጅረ ዱቢ ዋቀዩ ይቹዳ ከደጋን ከረ ዱቢ ዋቀዩ ተሰከያተን ዋቀዩ ወጅን ሰከወሊ ገለን ፈዳፍ ከሮራ ዋቀዩት ቀልኒ ዋቀዩ ፈተ ዋጉዳ ረጉዳም ዋቀዩ አከነሚ isa wajji wali galu ero duma ammas ana wajjin wali gali jira waqayyo wajji wali galle esmatiyu alo ta kam ejini wali galu ni dande aloni barakana kisa waqayyo wajjin wali gale janna alo ta wajjin wali galu baye sal paracho na moda wajji wali galu baye sal paracho irregudda wanti gudda waqayyo wajjin wali galu ratu saw ka xaber gar ketegbabba ketul digal ከሰዎች ጋር መግባባት በጣም እጅግ ቀላል ነው። ምክንያቱም ሰው መጀመሪያ ሲጀመር ከእግዚአብሔር ጋር ነው የተጣላ፣ ከሰው ጋር አይደለም። ከእግዚአብሔር ጋር ከተጣላ በኋላ ከሰው ጋር መጣላት መገዳደል እጅግ ቀላል ነበረ። ልክ እንደ ቃይል ወንድሙን እንደገደለ ማለት ነው። እና በፊት ግን ከእግዚአብሔር ጋር ነው የተጣላ ሰው። ከእግዚአብሔር ጋር ሰው ከተጣላ ማለት ነው ወንድሙ ለመጥላት ቀላል ነው። ወንድሙ ጋር መጣላት ቀላል ነው። ለምን ይበለሰሳዎችን ይወለለቱን ታይን ድሮ ያዋቀየ ጅኖ ለለ በለሰሳ ጀወለሉ ሰልፋራቸው አቁማ ቃየል በለሰሳ አጀሰቹ ድራቲ ለምን ዋቀየ ጅኖ ለለት የቹ ቃየል ይበለሰሳ አጀሱ ከንደንደኤ ዋቀየዎችን አዳሚ ፊ ይዋን ድራቲ የቹ ዋቀየዎችን ወለለ ንጅሩ የቹ ጆለን ሳንራ አላተንኩን አደ ጆለን አዳምራ አላተን ቃይሊፍ አቤል ወለሉን ወለሉ ጀቹኒ ቃይሉ በለሰሳ ጅቤ ረቲናፌ አጀሱ ደንደኡንሳ ዱራ አባሳ ፊ ሐዲሳ ዋቀዮ ወለለኒ ጅሮይቹ ካናፊ ነምኒ ዋቀዮ ጄና ወሊገለ ነማ ጆሊገሉነ ባጂሳል ባረቹ ካናፍ ድቢ ዋቀዮ ሮዳገኙ ዋቀዮ ጅን ወሊገሉትን ፍዳ ዋቀዮ ጅን ወልታውትን ፍዳቹ ካፈ ድቢ ዋቀዩ ዳገኙ ዋቀዩ ጅኒን አራራ ነው ፍዳይቹ አራራ አተምቲን አርገና ድቢ ዋቀዩ ዳገው ዳና አርገና ይቹ
gara waaqayyootti adeemuudhaaf waaqayyoon arguu danda'uun dubbii waaqayyoo dhagahuu keessatti argama jechuudha. Sagaleedha waaqayyo ofiisaaf sagaleedha. Durattis sagalee akkuma dubbii waaqayyoo jedhu sagalicha waaqayyoodha sagalichi. Halleluyaa. Fayyinni keenya dubbii waaqayyoodha. Dhageenyi fayyina jechuudha. Kanaafi saroona nuulaate maqaan isaa eebbifamu dubbii waaqayyoo ni dhageenya waaqayyoonitti dubbata. Eebbifamaa isa duramee waaqayyoon ni kadhanna waaqayyoo kanatti dubbatuutiif dubbii isaasa qulqulluu qulqullaa kana. Waaqayyo dubbii isaasa qulqulluu qulqullaa kanatti isinitti akka dubbatuuf waliin kadhanna. Abbaa keenyaa gooftaa keenyaa galanni siif haa ta'u. Yes, hallelujah. Amen. Galanni siif haa ta'u. Ulfinni siif haa ta'u. Yaa abbaatee yaa milaakee manfas tabaarake. Kibar tamaskeen. Yaa samaayinaa midirgeetaa abbaa ta'u. Kibar misgaanaa laanteeyyuu. كبر مسكانا لانتيون يا بعد يا ملاكي من فست بارك واق أيو قفتا قال النسيفة قل في النسيفة قل كل دبيك أنا في أبلوتا كوتيف إرك سامي ساكي هتربط بلوتا كوتربط دبين سجلي كي غير كي نكاي نفنف سامي كنا رك الله سكنا رك نتي أتيبي أستن ما قفتا يسوع كريستوس إرجمتون وجدتون سيد أنا تكن تجبنا تان een gizenna sa'aat ziyabihir kasamaa yoone qaaliin dimtsii odanyaan daayimataa bayyesuusum samaayin yemmizagu manaafistoch bannaazretu geetaasum siltaan yetamattu yu nitirqullu xalaat sa'u yegzaabirin qaal sabtuun daayidin andaayfawas yemmiixalu yemmiiqanu inqifaatiin yemmiifaxiru sa'unna sa'un dixxaallaa yemmiyaadargu maggadaadaalinna xalaachaan yemmizaru manaafistoch በእግዚአብሔር ኢሳት የተበሉ ይሁን አምላካችን አባታችን አሜን አሜን ሃሌሉያ በክብር በመጎስ በግርማ ተመላለስ ዋቀዩ አባከኛ አያናን ቶላን ግራማማ ኬቲን ሱራ ኬቲን ሲምፖ ኬቲን ደደቢ ቁልቁሉን ቢገድ ባክ ፎንኒን ጫልማጭ ወጂን ሰይጣና ወጂን ቢየለፋ አማጀል ቀበ ገብ ajab dubbin qulqulluun kan kee maqaa yesus kiristoosiin hunda keenyaaf kenna. Yesigaannaa damassaaf yeseexaaninnaa alamassaaf tsaxxibal yegzaabiyeer kibir kaffibal. Ameen. Halleluyaa. Tabaaraku. Waaqayyo isin haa eebbisu. Waaqayyo gaariidha. Halleluyaa. Kan akka waaqayyo naatiif isiniif tasa hin jiru kan barbaan jechaadha. Filannoon keenya waaqayyoodha jechuudha. Mirchaachin gizaber no lela mirchaa illee ni maalatu no yesus kiristoos keetaa no harra wanti nuyi ilaallu dubbii waaqayyoo keessaa kan ilaallu jechuudha wangeela maarkos boqonnaa torbaa 24-30 ilaala saarii minnaayyoo yegzaber qaal yemaarkos wangeel miraaf 7:24-30 naayyoale maqaa gooftaa yesuusiin dubbicha dubbii waaqayyoo nan dubbisaa maqaa gooftaa keenyaa maqaa yesuusiin dubbicha akkas jedha amantii dubartii tokkoo jedha mata dureen isaa jechuudha yesuus achi adeemee naannoo mandaraa xiiroos dhaqe mana tokkotti lixe yommus namoonni tokko achi jiraachuusaa akka hin barree barbaadee ture haa ta'u iyyuu malee dhokachuu isaafi hin danda'amne. Siyuma sana yuu dubarteen intalli ishee afur hamaadhaan qabamte tokko wayisaa dhageessee dhuftee miila isaatti kufte. Dubartattiin nama kutaa biyyaa fiinqee Sooriyaati. Afaan Girik dubbatti turte. Isheenis afur hamaa intala ishee keessaa abaasuuf yesuusiin hin kadhatte. Yommus inni dura ijoollotni nyaatanii haquufan buddeena ijoollotaa fuudhanii sarootaaf darbachuun ba'eessa miti isheedhaan jedhe. Isheen garuu deebifte yaa gooftaa saroonni iyyuu hurraa maaddii ijoollotaarraa harca'ee in nyaatu jette. Yesuus immoo deebisee akkas jettee dubbachuu ishee nagaatti dhaqe. Afurichi amaanii intala kee keessaa ba'eera isheedhaan jedhe. Kanarratti isheen gara manaatti galte. Mucaan ishee afur hamaan keessaa ba'ee sireerra ciiftee argite.
آمين. بأمرني أمس النبأ إن سمعله. Waqayyoo tiif galanni guddaan ta'u iddoo kanatti dubbiin waaqayyoodha. Yesus achi adeeme naannoo mandara Xiiroos dhaqee mana tokkotti lixe. Yommus namoonni tokkoyyuu achi jiraachuusa akka beekan hin barbaanne turedha. Haa ta'uyyuu malee dhokachuun isaaf hin danda'amne dubbii waaqayyoodha. Zigaa maalat nu geetaachin Yesus Kiristoos kazaman der wotanna odazach and bet gaba maddebak marat yet indalle manim indinagar didebak fallage marat gill debak al tajale lamin sibal yesus kristos yefallage bat gudayna eziga yone yalle gen illa yaar marat no getachin yesus መደበቅ ነው ፈለገ ራሱን መግለጥ አልፈለገ ማለት ነው መታየት አልፈለገ ማለት ነው ቢሆንም ግን መታይ መደበቅ አልተቻለ ኢየሱስ ጌታ ነው ለምን ሲባል ኃይለኛ ነገር ዚጋ እየተከሰተ ነው ያለ ኢየሱስ እንዳይደበቅ ማደርግ ነገር ተፈጥሯል ተከስቷል akka yesusin dhokanne yookiin akkanni hin mul'anne akkanni wayeesaa asitti namni tokko yoo hin dubbanne wanta gochuu didu tokkotimmoo asitti dhufaa jira jechaadha galanni waaqayyootiif haa ta'u waaqayyoo fulfinni guddaan haa ta'u inna diddabaq altachaale addabaq falliguu nabbare maannim silassu indigalt alfallagen eraasun mattaayyat alfallagen gen andi nagar takassate አንድ ትልቅ እምነት ያለች ሴት ነበረች ከሌላ ወገን የመጣች ማለት ነው ከእስራኤል ያልሆነች ከሌላ ወገን ዳንጋን ቶኮ ሸጣቡ ከን እንደንደኝ ድበርቲ አመንቲ ቀብ ቶኮ ኢየሱስ እዶንቲ እሙላጡ እነሙል እስና እንድበትና ኦሳ ጀደቲ ድበርቲ ቶኮን ኡፍተቹ ዋው waan baay'ee namatti toludha jechuudha. Yesus achi adeeme naannoo mandara Xiiroos dhaqe mana tokkotti lixe yommus namoonni tokkotti iyyuu achi jiraachuusa akka hin barre barbaadee ture jedha. Haa ta'uyyuu maleedha dhokachuu isaaf hin danda'amne. Haa ta'uyyuu malee dhokachuun isaaf hin danda'amne. Biyooni maddabaq lassuu al. ወንለቲን አልተመቸም ሊደበቅ ፈልጎ ነበረ ራሱን መሰወር ፈልጎ ነበረ ግን አልተቻለም ምንድነው እንደዚህ የሚያደርገው እንዳይደበቅ የሚያደርግ ምንድነው እንዳይደበቅ የሚያደርገው ምንድነው ስራ ስላለ እሱን የሚፈልግ ስላለ ጨለማ ስላለ እሱ ብርሃን ስለሆነ ሊደበቅ አይችልም እሱ ግን ራሱን ሊሰወር ፈልጎ ነበረ ቢሆንም ግን እዚህ ጋር አንድ እንዳይደበቅ የሚያደርገው ነገር ተከስቷል።
እምነት የሚባል ነገር አማንቲ ወንት ጀራ ወጥቆ ዋቀዩን ሙሉ ሱንደዳ ዋቀዩን ወጀጂ ሱንደዳ ዋቀዩን አገርሲ ሱንደዳ ገለን ዋቀዩት ይፈታው ኡጋ ሰገንታ ነማሳ ተቁ ሰገንታ ነማሳ ተው ሰገንታ ዋቃሳ ተው ሰገንታ ዋቀዩን አለ አማንቲ ጌማል ሲገደ በልታ እቱ ዋቀዩችራ ኢንካሮርሲን ጀትራም እቱ ዋቀዩ አብሰትራም አማንቲን ከጭራ ዳንጋጭ አብሰዴ ሙደንዳቹ ዱበርቲን ኩን ዳንጋጭ አብሰቴ ማል ዳንጋጭን ጠብስቴ እንኒ ሙለቹን በርባኔ ከሩ ዋንተ ተቆቱ አርገን ማነ ተቆቱ ሰኔ አትከስታው ዳፍ አትከስ ተቆቹ ፍንደንዳ አምኔ ጀራ እንደንዳ አምኔ ጀራ ነው ቢዋቀ ይትርበት አልተቻለ ሊሰወር አልተቻለ ኢሳቦዴ ማልቱ ታይ አተምቲን ኦካቹ እንደንዳ አምኔ ነመቶ ይንሚና ጀለ ኦፊጎ ኦሳጅራ አከበቲ ሙለቹ ደንዳ ማቱ ይሰሙልስ ሰጀዱ ኒላል ድደሚ ሸንረቲ ሲውማ ሰነዩ ድበርቲን እንተልሽ አፉረ አማራን ቀበም ተተኮ ወይሳ አገሲ ኡፍቴ ሚለሳ ትኩፍቴ በሳንሳ አደሙ ማለት ነው ኢየሱስ አንድን ቤት ገብቶ ይያለ ትመጣለች ስለሱ ዝና ሰምጣ አንድ እርኩስ መንፈስ ልጇ እርኩስ መንፈስ ይዞ ነበር አንድ ሴት ልጇ በርኩስ መንፈስ ተይዛ ነበረች እና ኢየሱስ ስለ ኢየሱስ ድምጽ ስለ ኢየሱስ ዝና ሰምጣ መጣች ምን እንደሚያደርግ እርኩስ መንፈስ ከሰው እንደሚያባር ሰው ነፃ እንደሚያደርግ ዝና ሰምጣለች ኦ ኢየሱስ ጌታ ነው የኢየሱስ ክርስቶስ ዝና በዓለም ሁሉ ተሰምቷል አሜን ሃሌሉያ ያልሰማ የለም ማለት ነው ስለዚህ አጋንንቶች ይቀጠቀጣሉ ኢየሱስ ክርስቶስ ሲሙ አጋንንትን የቲም ቦታ ተደብቆ ቢቀመጥ በግልጽ በስውር ቢቀመጥ ኢየሱስ ስም ምን ያደርጋል አጋንንት ካለበት ቦታ ያቃጠለ ያስጨዋል ኢየሱስ ጌታ ያስለፈልፋል የሚሰራ ሊሰራ ያለውን የሰራ ያለውን ከዚህ በፊት ያጠፋውን ያስለፈልፋል ኢየሱስ ስም ማለት ነው ስሙ ከስሞች በላይ ነው ኢየሱስ ሃሌሉያ አሜን መቃዛ መቃው እንድመረጫሉ ጋቦጂ ሰይጣን አዲጉ ጋቦጂ ሰይጣን አትድፉ ማልጀ ወንተን ከነድሮ ወጀት ሁንዳ አከኒ ኢብሱጎል ኢንሳጥላቾ ወጂ ዱካና ከሰ እኒ ወጀት ሁንደሳ ሳጥላቾ እኒ ፈዋንታ ተይጀቾ ኢየሱስ ጋበቻዝ በመቃዛ ጋቦዋማ ኢፈዋንታ ተይጀቻ ወጂ ዱካና ኤለማን ዱካና ሁንደጄ ሳጥለ ወንተሸ ወጀት ኦክሳት ሙል ነጥ ሁንዱ ማርካ ያሳጆ ቱፈራን ቱብሲ ዘጆ ወጀቾ ከንጅሩ ከራተም ቢሳይጆ ከንከነድሮ ዱሳት ወጀት ሲንድባቺ ዘጆ መቃን ኢየሱስ ይጆ ካናፍ ድበርቲን ኩኒ ገረ ኢየሱስ ካናቲን ኡፍቴቾ አገሰፍቴ ማይኒ ኡምነ አፍሩሃማ ቱ ሙጫሼ ቀበጅራ ካናፍ ገረ ሳርፍቴቾ ገረ ኢየሱስ ኡፍቴ ሚለ ሳርፍቴ አሜን ሚለ ሳርፍቴ ኡፍቴ በግሩ ላይ ወደቀች በኢየሱስ እግር ላይ ወደቀች ምን ስላለባት ችግር ስላለ ልጅቷ የሷ ልጅ ማለት በርኩስ መንፈስ ተይዛለች በጋነን መንፈስ ተይዛለች ቤት ተኝታለች ማለት ነው በሴትዮዋ ቤት ሰላም የለም ሰላም የሚባል የለም ለምን ሲባል ሰላም የሚያሳጣ እርኩስ መንፈስ በልጅዋ ውስጥ አለ ስለዚህ ሴትዮዋ ሰላም የላትም ልጅቷ ጤና የላትም የሷ ልጅ ጤና የላትም እሷም ሰላም የላትም ለምን ሲባል ሁሉ ጊዜ ቤቷ ይታወቃል ጨለማ የጨለማ መንፈስ ቤቷ አለ የሰይጣን መንግስት ቤቷን ልጅዋን ይዟል ስለዚህ ሰላም የላትም እሷ አሁን በዚህ በኩል ማለት ነው ኢየሱስ እዚህ ጋር ማንንም ስለሱ እንድናገር አልፈለገ አንድ ቤት ገብቶ ቁጭ ተሰውሮ ሊቀመጥ ነበር እቺ ግን እንቆቅልሽ ያለባት እቺ ግን ችግር ያለባት እቺ ግን ሰላም ያጣት እቺ ግን ልጅዋ በጨለማ መንፈስ የተያዘ እሷ የሷ እምነት ኢየሱስ ክርስቶስ ሊደበቅ አይችልም ማጣች በግሩ ላይ ወደቀች ሄንዱፍተ ሚለሳራት ቁፍተ ማልጀቲዱዩ አከሰቲን ጀቴ ሲውማሰናዩ ዱበርቲን እንተልሽ አፍሩ ሀማራን ቀበምቴ ቶቆ ወይሳ
أجيسي كفته مين اللي سارتي كفته ويسا أجيسي كفته مين اللي سارتي كفته دوارتي التميتي دوارتي أفورة همار أمج عشيك بابي عند سيتي إكس منفس اللي جوان إيازي يسون زنا سمتا متا بغرو لاي ودكتش مال جتيني دوارتا تين نما كتابي يا فينك إير سورياتي افتي غريكي دبتي ترتي شين افوريتي همان انتلاشي كيسا ابوف يسوسين انكالتي اتشي سيت خليلا وغناتي سرايلا دلتشم كسرايلا دلتشم سوريانات غريك نو متنا غرو غريك نيا مالتنو غريك نيا قوانقوا نو متنا غرو انا إبراويان أدلتشي مالتنا كايود أدلتشي مالتنا كاليلا وجنات سلازي أون يسوس يسوى مالينا توانولو ينا كاينا غرزيغا مالتنا يسوى دزيبلو مانا غر يتالكو بات كاليلا وجن بيا يسوس يتانا غرباتنا غرزيغا وفتان كان يسوس ويد برتيكا واندو باتيكا هنوفتي ميلس عراتكوفتي أيامنا غني بكا دبر فات سيايام ميرا دبرين كي غيرا وني جنا منجو امانتي دان دان كاتب سي ديدم دنا مكبي رابو دندو جو نما مانتي اينم تو كبي رابو حالي كبي رابو دندو نانو كبي رابو دندو سيري كبي رابو دندو هيري بيجر رابو دندو نما امانتي نمي امانتي نمكا ياسوفا بيفتو رابن امدي نساني دموتي ادوني رابت ادو ترابت نما امانتي ياسوي فيتورا اما دين نساني نموت بيفتورا نابدو ري ياسو اندا ياسو اينات مالتنو ادس كداني كاكو موفاكي ستي اكوما ياسو بيفتو ادور آبه سنتورا نما امان تي آيتورا نمني امان تي دا واقبه دا بمالي نما امان تي واقبه دا بون دندو نمني امان تي وارابو ني دندو نمني امانتي دا انديان جفم نمني امانتي نمني واق ايو نمانا تي اديمو اتشو نمني واق ايو وامتي اديمو اتشو نمني واق ايو وجين اديمو اتشو اي نمتو رابو ندندو اتشو كانا كاي ياسو فا اتشو ان ياسو مالتنو بلو كدان ساي اندكو مادر رغو تالاتو اتشو اسكمي القدرس الزيغا ساي انداي غبا تالاتو اتشو مالك عالباتي لكن دازي مالا تشي سيت مالا تنا مزي غا سيت ماطا يسوس مانم انديغال طال فلكين اتشي غي ماتا غرو لاي تور غرو لاي تور قالتش مان فكر يلات مان مال فكر يلات ترى درسه منين ترى منين ميبال نغير يلم مدبك فلكو على يسوس بزي ساعه رايت متصور فلكو على مانم سلسو اندي ناغر الفلك غير مدبك التتال تدبك التتال لمن سبال عندي اي من السو ماتالچ يسوس غيتانو جنا الله جنا منفسوا يا من توا منفسي قلبت عليه جنا كرقت مالتنا يسوع سنداي دبك ميارك امنات يا متان كليلا وغنو ابراوي ادلتش يود كايودوچ ادلتش كليلا وغنات امن توا يسدنقال يسكرمال دبرتين كوني ور ابرو تكيسس متي ور يودو ترى ارغمتي افتمتي غفتا يسوع توي جلا فكا كين كان داني تشكوتي سوري عرفت افان غريك دوبتي افاني بروتان دوبتاچو اگانو يسوس مالتين جرا دوبرتي كانا كانا قفتمي لرات قفت كانا دوبرتاتينا كاسيتين دوبرتاتين نما كتابيا فينكي سوري ارا افان غريك دوبتي دوتي ايشينيسي افورا همان انتلاشي كيسا اباسوف يسوسين انكا يسوس مو مال جرابيتو يموسيني دورا جولوني نياتني حقوفن بودينا جولوتا فوداني ساروتا درباتون بأيس سميتي بودينا جولوتا دا ساروتا درباتون بأيس سميتي درباتو درباتو يتو في كنون تو كوميتي درباتو فاغوت درباتو كباجام متي قال ما راني دربچو دربچو داني يو يجول سروني درسو اندندام
ኢየሱስ ክርስቶስ ኮፍታ የልጆች እንጀራ ለብቹሎች አይሰጥም። በፊት ልጆች ይጥገቡ ከልጆች በኋላ መብላት ይቻላል። ብቹሎ ውሾች ከልጆች በኋላ ልጆች ከመጀመሪያ ይጥገቡ ይላል ኢየሱስ። እና አቤት በጣም የሚያስገርም ነገር ነው የሴትዮዋ ጉዳይ። በጣም የሷ አየንዳ የሷ እምነት ከባድ ነው። አነጋጋሪ ነገር እዛ ጋር ተሰራ። ቡዴና እጆሎ ታዳ ሰሮተ ትደርበችን በኤሰሚት መልካም አይደለም ለውሾች አይሰጥም። ልጆች መጀመሪያ በልቶ ይጥገብ። ልጆች ማን ናቸው? ልጆች እስራኤል እስራኤል ልጆች የእግዚአብሔር ልጆች ናቸው። እንግዲህ ይሁዶች ልጆች ናቸው። ዕብራውያን ልጆች ናቸው። እነዚህ ግን ጌታ ኢየሱስ የተናገረ እዚህ ጋር ከባድ ቃል ነው። ሴትዮዋን እኮ ውሻ እያለ እኮ ነው። ቡችላ ትንጀቻ ጅራ በርታቲዳ አት ቡችላ ዳሰረ ቡደነ ጆሎታኛችሁ እንደንደ ሲቭ እንደርበተሙ ጀ ሲቭን ከነሙ ምቲም ከበጃም ከነሙ ፊ ደርባችሁን ተቆሚቲ ሰሮታት እንደርበተማ ነሞታ ፊን ከነማ ነሞታ ከበጃ ዳነቲ ከነማኛቲ ሰሮታፍ ገሩቲ ደርበተማ ይቸው እና በየሰሚት መልካም አይደለም። የልጆች እንጀራ ልጆቹ ሳይበሉ ልበልቶ ሳይጠግቡ ለውሾች አይሰጥም። ውሻ ነሽ እያለ እኮ ነው። እናንተ ብትሆኑ እኔ ቢሆን አምላኩ ሆኖ እንደዚህ ይላል እንዴ? ምን አይነት አሰናካሪ ቃል ነው የተናገረ ብሎ ሰው የሚሸሽበት። እሷ ግን አይደለም፣ እንደዛ ነገር አይደለም። ቆራት ሴት ናት። የወሰነች ወስናለች። እና ምን አለች? የልጆች እንጀራ ቀድሞ ለብቹሎች እንዴት እንደምትሰጥ እንዴት ማግኘት እንደምትችል እምነት አላት እሷ። ምንም እንኳን ውሻ ብትባልም በእምነት ልትበላ ተዘጋጅታለች። ወንድሞቼ፣ እህቶቼ፣ እናንተ እግዚአብሔር ሊናገር እግዚአብሔር እናንተ ሊፈውስ በተዘጋጀበት ጊዜ ተዘጋጅታችኋል? እናንተ ተዘጋጅተናል። በእርግጥ ኢየሱስ ክርስቶስ ከሁለት ሺህ ዓመት በፊት ለእኔ ለእናንተ የተሰጠ መድኃኒት ነው። ግን ማን ነው የተዘጋጀ? እሱን ለመቀበል ማለት ነው። ሰው ሁሉ ዛሬ ድረስ እየቀለደ ነው። ኢየሱስ ክርስቶስን መቀበል እንደ ቀልድ እየቆጠረ ነው ማለት ነው፣ እያሾፈ ነው። ግን ኢየሱስ ክርስቶስ መድኃኒት ሆኖ ለሰው ልጅ ሁሉ ለወደቀ፣ ለጠፋ፣ ለታመመ ልጅ መጥተዋል። ሰው ልጅ እኮ የጠፋ ነው፣ የወደቀ ነው። ደግሞ የሚገርማችሁ የሚያሳዝናችሁ የወደቀ ይሄ የጠፋ ልጅ ማን ነው? የአብርሃም ልጅ ነው። የአብርሃም ልጆች ናቸው። ከተከበረበት ቦታ ከውድ ቦታ የወጡ ከሞላ ቦታ የወጡ የወደቁ ሰው ልጅ ኢየሱስ ክርስቶስ እንደዚህ አይነት ልጆች ነው ሊፈልግ የመጣ። የአብርሃም ልጆች ነው የሚባሉት። የአብርሃም ልጆች የጠፉ የአብርሃም ልጆች ሲያገኝ ኢየሱስ ለማዳን የመጣ ያድንሽ፣ ያድኒ። አንተ እኮ የአብርሃም ልጅ ነህ። አንቺ እኮ የአብርሃም ልጅ ነሽ። ወደን ይጣላ አመንክም ይታምንም የአብርሃም ልጅ ነህ። በቃ እና ኢየሱስ ክርስቶስ እኔና እናንተን ሊፈልግ መጥተዋል። ልንገኝ ግን የኛ ፍቃድ ነው። የኛ ፍቃድም መገኘት ለኛ ለራሳችን ስንል ብንገኝ ይሻላል። ለኢየሱስ ክርስቶስ በኢየሱስ ክርስቶስ ማመን ለእኛ ስል ለራሳችን ስል ብናምን ይሻላል ማለት ነው። ኢየሱስ ጌታ ነው። አማ ድወርቲንኩን ያስቴ
أكست تربت وأنت قفتان كي يسوس دبتي مال دبيني دبتي كوني دبي كراشي كتطري دبي شين دبان دبي تطري يوكين بقى تدم دبي شين قفت تطري دبين قفتا يسوس دبتي بودينا إجول لطارا سروتتي تربتون بأي سمت أنا كتاني تبأي سمت بودينا إجول لطارا سروتا دربتون بأي سمت جيرانو مال جتيرة بفتي دبي كنا نقد بسيفتة نقوفة تسيفتة جتيرة بتاع أكاسين جنة وانت جتة كم دورتين كون درا جولوني نياتني أكوفاني بدينا إجولوتا فوداني سروتا في دربة جنب إيسا نتي إشيران جد ديدي بيسا دتي راتا كاسا جتي دورتا تين كون إشيانغا رودة بفتة يا غفتا سروني يو هورا مادي إجولوتا را أرتا إيه نياتو إنياتو جدي شنگرو مال جدي دبفته با إسميتي بودينا جولوتا سروتا في دربتشون جد چاجران شنگرو ري بسرق زدي مادي جولوتا راسا أرتا وراسا سرون إنياتو اسم الرات او مربادات نان كنا من نان دربتا من اسا سان رانياتني لفتر چاي نان بربادات اسا لفتر چاي مربادات چارتي مگر تتا امان تيك کسي کب دچو گواتي اسا لفتر چاي مرباد اسا جولون نياتني لفتر چاي اسا جولون نياتني لفتر چاي اسما يونين بربادات جشتا جرتي إنن تاو بأي سميت جل شنگر مال جد تيري بست بيتا لكي اسما جولون نياتا ني لفتر چاونو راما سايو اسما يونين بربادا جد امان تيه قسي قبدي دبر تي دين امان تي در بديمو قبدي امان تي در بديمو امان تيه تميت واق ايو اماناني واق ايو كان غورجة چون چوبو ميت يا دواك أيو كيسة وانتجرو مال بيتو سينيرو هندو ماشو نما ألي نما شبه ما انتوكو فايو جلان توكو كاجينو كون كرو رواك أيو تيرو تيس يرو مالي تيس نما نكس جد واك أيو كايرو كبا كايرو تي نوام شبه كيسة سيراتني يرو كبا كايرو تي نوام جد إني شبه ساندالة چيسوس إني دالة سيسوسيت أني مو غرا أما تسان فيس ساجر أما رتما ساندبال چي ساجر ويان نكو ويان كسيتي يوك ايو غايرو كبر شبو كيسة تاني واك ايو غايرو كبر بوكنا كيسة تاني واك ايو غايرو كبر جلنا كيسة تاني غارانتين كبني جلنا كيسة تاني مي غارانتين كب وان باية سنبو كيسة اجو يلنا كيسة ده ديبيا امينا كيسة ده ديبيا نمي غارانتين كب بكفات باماس يتمال الله سي مانن سعودي جمالت غارانتين لو سعودين دزيلا بكا اقزابر جزي اللي لاني لي هادنا ني غزي الله لي ترى ني غزي الله ود راسو دي امطا ني غزي الله يلالو يا اغزابير قال كن سيناغر من يلال يمدان كن زاري نو يلال كزاري دمو متي نو اهون انت جن نغيت لالي زاري سكرالو نفلكون الله كفاتين سرالو نغي دمو يدنا الله بلا متاسف يمترشا راسي لاي كفات يدغمك يسرى راسي لاي ما سو لاي سو راسي لاي راسي لاي يتج عوض كينا مارتنا يكزابي يركار سيناغر راسي اندى متود واندمين اندى راسي ودد لال بالانجرا اندى راسي ودد لال سو مجمرا سي جمر راسو انتلتوا سو كفات النامزين سي دقاقب راسو نيات اللانو منم عدس نغر اللي مارتنا الناس لذي اكزاب خير سو متقرابت جيزي مچه نو مچه ولي اكزاب سو نتقراب فاقاو كلو لاليتي متقراب وده سابو يتقراب وده فاقادو يتقراب من نمكو تزاقاج اندازي بل يمن نقر آنده متزاقاج او اكزاب رين قال بيچا مسمات نو قالون بيچا مسمات بيچا تزاقاج وان نو مالت نو انجي كاتفاتي كاركوسات ككفات كاتمامنات لطوت آ براسي قلبات تتشلم براسي حقيمت تشلي ما ننسو ما ننسو اتشي سيد جن
صبرا متاج بقى تسامت لجوان لتادين اي ست مياله او اني مي فاليغو فير فاري راسو فاليغالو عليك فير فاري لا لجي فير فاري لجي تدين بتا خليجوتي يترفي مريت لا يودقي ما جيب كمي غرماچو غداي مريت لا يودقي سايون تشي سيت يتقبلتش بايمناتو امالتناو انتي ستناكر جيتا يسوس عندي نغرا علاتي በጣም የሚያስገርም ነው የዚች ሴት እምነት አስገራሚ ነው በጣም አስገራሚ ነው ሰዎች ብዙ ጊዜ ማለት ነው በጣም ድንቅ ነገር ይፈልጉታል ድንቅ ነገር እግዚአብሔር አዲስ ነገር እንዲሰራ ይፈልጉታል ግን እግዚአብሔር ድንቅና አዲስ ነገር የሚሰራ እኮ ምን መሰላችሁ የሆነ ከሌላ የቀዳ እኛ ውስጥ አይጨምርም እምነት እኛ ውስጥ አለ ወይ እምነት ካንቺ ውስጥ ነው ያለ يا إنن أدرس نعكر إخبارين دي سرام ميادر جو نعكر إخبارين كده ميان نساسا إخبارين أجمع ميان نساسا إخبارين أجنات آتي ميان فاتناو براسي بوسطي الله تلقيون تنشليون تلال إمينات إمينات يزيد جسات جن إمينات تلقيان من دونه أنا مي فلي جو ولد أنا مي فلي جو ولد فرفارينو مريت لا يودك إمانة ديجوت سي بالو من طبطه مريت لا ميور قال لا سو نو ميفلقوا عليك كن كا يسوس ابي وقع قال نو يتقبلك مريت لا يودك يا دلم اغزابرين بمتامنبت غزي ودبي باونت يكبره كغزابر افي يميوطا يغزابرين قال بتقبلك غزي تكبرالي لكبرت بقالي برتين كوني بودينا لفرتر تشاو كمبو سروتا دي يروسا رونينيا تن را ارتاو راسا يو برباده توت وفتا يسوس كيرو قسمتي اسما افانسا ردو بيسا سرغا اسما جل قباچو اسما جولل اكوباي يس امين اسما جولل كوباي ارغت امين هللويا اسما جولل كوباي اسما اسرائيلي كوباي ارغت مدس يا دان قفي اسما ريو دتا كوباي سان اسما يودا فيزن ارغت مدس كريستوس انا بي اتليا كسما دا مهار جتنين قررو منا أنا عفسي نيو قسمان ورأي يدوتا كيسان تورني إسا تجتنو كيس ورأي يدوتا كيسان تورني أفان سنة سندوبان مبينو أفان سنة يوم بين يسوس كريستوس قررو أفان كينيا بيكا أفان سنة بين نود أغا أغا ودبي كينيا تروال تون غرا كينيا كيسا دبسا كان أبوا أكني كينيا كون دوبر تينكو مالار كي كيسا جيت أمان تيارك كورا مسألة فتر تاو سجول لنا رونيا تلا فتر تاو جرامي اسمه لا فر ببو سنا يوتي يتة اسمه أيو نيم بربارا جتة لكيرن اسمه مودين مسا سلا فر رتون نرتش أيني اسمه قدا جسا سلا فم بوين يسوس كريستوس فاينا لب إير ربو ينام فايس سودا مكان سال فينا أفراد ما دار ربو ينام فايس أما دو بارتين كوني سينا أديا تكو منا شكيت تكرت غافا يسوس كريستوس دوبين كون افانسا كيسا اشي براتي امانتين كاي سما براكا سما براجرا دوبين نگر كنان تيگا نو يالي امنات مي بال نگر يالي امنات تلك سرا يسرار خليلا بوتا تكرتو مي متا نگر يالي ليلا سو تشكمو دن نانتي ميا متا نگر يالي ايسوس راسو دانچي ودانتي متوار اسگرامي امنات بزي چي سيت وسط مننا يبت من عليك كا كاجيتو تشو كاليجو تشو كما ادلاي مالتنا مريتلاي يمي ميوركون اسو فلاغينات جين اغزابيل لجي يسوس من عليه مسلاچو يسوسم صوابي اكس يتي دوبتو نغاران اك يسوسم مو سببي أكس جتة يبتيم نعاران أكِي أفوريتي أمان إن تلاقي كيسة بئر إشيران جدة إن دي بلس لا تناكرش إركوسو منفاس كاليجي شو التوال آمين هاللويا من سلوني أنتي من بلس لا تناكرش كاليجوتش كمادلاي ودمرت لاي يمي ورق فرفاري السراسو
وشوش يبلعلو سلاي على تشكونا انا اندي سلاي سلاك علي على يا دانا ركز من فاسك الجيش والطوال لجيش من هنا نسأنا يسوس كيتانا نسأ يميا وطا السوا وسطي امناتنا باري هجن تسايك باتي سيتي من نم سايك لكلات يمت اجي سيتي دي ايتشالي مكون ديك دي من مالتنا إمنت لك يجت سوى يدال يسوس كريستوس راسو كو يجت سوى نو يدانين أكير ماتشو غفتان كن يسوس سيرت أفسين فاي سيبر نمني تبو أجد تبو مسان دوائد أم بيوا كي يودا نمني تبو أجد تبو ساتين دو كرو غفتان يسوس مالكورا إتو تبو نجد نو دو ينجد إتو تبو نجد نتيو سيف دو أفي تبو نجد نه كرو سي دو كل كلو دا سي دو كل كلو دوا سلا تبو دو تبو ما دوا يسوس يتبما ميتي بر كل كلو دا إسا كل كلو تو أنا شيء يتبم تو راب دوي إسا كل كلو تو سي إسا يتبما راب سي إسا يتبم تو راب دوي مارس تبكت جتي هو ستبا سي ميتي جتي هو إسا تبا سي ماري تبدي واقع يورا جسة إسا تنيرا رام دواتي سي با فمير جتين تبدي واقع يورا كتو بتوتي غفتان كي يسوس مالجك راو واتامير تومورا ميرا ده هاللويا توبني تونو غالي إدو تومورا ميرا ده ماله إدوات مرامنة إدوات مرامنة متى إدوان يجور يسوس كريستوس هو جدته مرامة تفسمه على يسوس بكسلة سولي جمالتنا كأولشة أمد بفيد يسوس من عليه بكراري ومسك الله تفسمه عليه لموت يمي أبكى إن داتين مالتنا كمان قصة ما تقولي سيولست يم وإسكسي أول درس يمي كاتا سرابانتي لاينا باري مرغمانتي مانتي لاينا باري باني لاينا باري يسوس كده وصدينا من علي تفصمي علي تفصمي يسوس سرطوش عرسوار تفصمي ودي تفصمي انانتي يسوس كرسوسين يالتقبلاتو نسا يالقباتو يا يسوس كرسوس لجي يالوناتو بمولو مالتنا زاري ودي تفصمي يسوس سرطو ودي فصمي نو يسوس عرسوار أجي سيت مالتنا نتأجي إتشالا لنيم يقبالا لجي للجيم يقبالا لجي إرقوس منفس كاليجي أغار مكامت أي تلم غمبالا لجي بقى إرقوس منفس إرقوس منفس كسيتي يوا لجي وطا من سلاواني سيت يوا الناتوا سلاما لجي با يسوس أغلاي مطا سلاودكج أي يسوسين سلات أيكج مدانيت مونون يسوس زنا سمتا متا سلا تايكج اي يسوس سلا تناغري اي فوز قلب بيتوا غبا بلجوا وسط ينبر يركس منفس وطا لجتوا نسا وطاچ يسوس كيتانو وانت غدا اسن دينقسي ستوكوتو تاي منك برتي كناتي وان غدا توكوتو تاي ومنا افرا اما دوكناتو انت لشيك ستري غفتا يسوس دوبيرا مال دبات ايشن مال جتي امانتي نافتا اجتي امانتي اسما جولون نيا بلوتر تو يو نافتا اجتي امانتي غفتا يسوس سكس تنج وانت كن جتي دبات تنج انت لي كيف اجتي افرا مان كيسا باير تنج انت لي كيف اجتي افرا مان مال غورا كيسا بايرا شيرانج انت اللي شي من جرت يا دانقبا هرمشياس جرت يا دانقبا ايسا جرت يسوس بر جرت ركنا كي دوبا سنه كيسه ركنا كي بي سنه كيسه يسوس بر يوتس ادو جروتي ركني كي هيكم ساقومو كي كيسه جرتي كم سبيه كي تي تي كم سبيه دو كجرو اتي ورينا من نتو دندو ما تي كي غابت تبتي ري ورا غوفتان بين تو غابيت تبتي ري يونا غامنتي ادغرا ور دفو غابيت تبتي ري سيف جده اي يسوس ساسان قبي جرو سنه بلا قرقبتو وركسا كي سجرا اسان الرامور يسوس كريستوس غوفتان سن غد اس جده سن من نفرا ما سن من نفرا سيطان سن موت ما سيطان اقصو غندندو موت ما واقيو يو ات غير موت ما واقيو دفته يو ات غير موت ما واقيو جن دفته ميسس واقيو يو تاتي
ميسوين سموت ما واقع يو يوتاتي كرسوسي جني يو كودو غلطي كرسوسي تيو كودو غلطي اني ماتي كهيد ايني كما اني كما كهيد ايني كما هاليلويا يسوس كرستوس غوفتا يسوس كرستوس فايزا جرين يسوس يسوس كون نما غابر نما ونتما غا ادونا غا غوتما بيا غرغدا بيا تربا كنرا اوكوما تاكو كان قاودندا اوكودا كاتكنا ارغاودندا كانوندو ما فراركنو دندو يسوس كريستوس دوار امين بدادان اسا دريسي اسا اراركن ما فكنو اسا كان تبونا ما نما فيسو اسا وانت تي كان جتت شيران جي ابو ما جتت انا منتي لكي سفرر على فتره ترجوتي فاسمي دي جنان شنو كسجتي لكي جتي موچانكو حفايتو جتي اسم على فتره ترجو اسم كان جولوني اتا جراني جولنا سي ياتو لفتره چامتي نو اس على فتره چاو يو جتي لكي وانكو ما جتي في موچاكي كيسا افوري امان فايرا فايتي يسوس كريستوس غوفتار هاليلويا لجيش تفوسوال علي تفوسالج دينالج لمن سبال سلاكالش سلاتناغرش يتناغرش قالكو مسالاچو لو شوت اي سات امسل هاي فريفاري راسو بيون فليغالو عليك انا مي فليغو لجي بيتا مدانو مي فليغو عليك هكتسا مالت اي جباشي مالت كون يسوس كريستوس كو اي جباشي لانتي اي وني مسل بقى لاني مي ونال عليك باي منك تقبلت مالت انا كبرت تيني وانا باي سن بوتي وان تو كوتو تاي اتشو اما مش ان كيف ايتيتي ام افرمان كيسا بايرات تنجري كوفتا استربت اما دبي واقيودا ومرت لا كسيرا صدو مرت تشور لكو صدو مرتي كان رتي شين غرمنا شتي غلطه مچانشي افورا امان كيسا با اي سيرر چيفتي ارغتي كذا بوالا ود بيتوا ستي غبا سيتي يوا مارت نو لجوا منفس ركوس منفس كوس وتو بالغا لايتنيتا اگنيچي اياچو الغا لايتنيتا اگنيچي سيبال ركوس ركوس منفس كم بفيت استنيتو مراسو كواكي استنيا ركوس منفس ما تي استنيا لجتو اتا دغاغتا ركوس منفس كسوا كتلهي بوالا سلام سلام النات انا نغنيتا تنيتا حرفا اغنيت سيتي يوا كاي يسوس ملس من نو اغنيت لجتو عرفت الغالاي تنيتا بسلا اغنيت لمن سبال عرفت يمياساطات سلام يمياساط ركوس منفس كسوا هدوان وغنوتي ينانتي نغر مندنو ميربشو تشليج مالتنا تشبلاتينا مالتنا سربشي نبر منفس كسوا سلتلايي بسلام تنجتا اناتو افالغالا ياغنيچ متا دولو كوالغالا يدل يا روار طال مالتنا يا سابدار مالتنا تنجتا اغنيتا يمتا قاي مسلني تنجتا الغالا تنجتا اغنيچ سلمي سنت غسي انقلفوار ولو تنجتا ما تاقناتي كباچو ادلم يركوس منفس عرفت عرفتوان عرفت اسنستو يرارطات سوا بيتش ادلم لجتو بيتش ادلم كو اناتوان بيتو سبون ولو سفر تمرو انا يسوس اون سا ودا يسوس نامطات ابو اتشي سيتكو بقى دبدبي زمطات كاون بوالا لك ايركوس منفس كالجي غير دينور الفلق بلا نامطات አንዴ አይ የልጆች እንጀራ አይሰጥም ለብቻሎች አይሰጥም ለውሾች አይሰጥም ፍርፋሪውን ጋር ባልጋሉ አለች ካልጆች መሬት ላይ የሚወርቅ ማለት አይሰጥም ሲባል በእምነት ተቀበለች አይሰጥም ኢየሱስ ክርስቶስ ራሱ ኢየሱስ ነው ያለ አይሰጥም ሲባል አፈልጋለሁ አለች
ልጄ ማራፍ ፈልጋለሁ አለች ከልጄ ውስጥ ይሄ እርኩስ መንፈስ እንዲወጣ ፈልጋለሁ አለች ልጄ ፈውስ አለች ኢየሱስ ክርስቶስ የዚችን ሴት ልጇን ፈወሰላት እርኩስ መንፈስ ከውስጧ አባረረላት በሰላም ተኝታ በአልጋ ላይ ሰላም ተኝታ አገኘች እናቱ ማለት ተዋልጻ ስትሄድ ቤት ስትሄድ በሰላም ተኝታለች ኢየሱስ ጌታ ነው ወገኔ አንተ ከክርስቶስ ጋር ሁኔ አንተ ከክርስቶስ ጋር ስትነጋገር ወደ እግዚአብሔር ሀሳብ ስትመጣ ቤተሰብ ካሉበት ቦታ ያርፋል ይህንን ታውቃለህ ይህንን ታውቃለሽ ቤተሰብሽን ማሳረፍ ትችላለሽ ይቻላል ኢየሱስ ሲጠራ አንተ ያለበት አካባቢና ሰፈር ያርፋል ኢየሱስ ጌታ ነው ሰላም የሚያሳጣ የሚያሳብድ እሱ ከሰው ይሄዳል ማለት ነው አንዳንድ ሰዎች ማለት ነው ሰዎች ብዙ ጊዜ እብድ ሲባል ልብስ የጣለ ብቻ መስሎ አስቦ ይሆናል በተለይ በዚህ ዘመን ማለት ነው አብዛኛ ሰው የማይታወቅ እብደት በክፋት አብደዋል በጥላቻ አብደዋል በሌብነት አብደዋል በስካር አብደዋል በዝሙት አብደዋል በክፋት በጥፋት በቃ አብደዋል ማለት ነው ልብስ የጣለ ብቻ ነው ሰው አብደዋል ብሎ የሚያስበው ፋሽኑ እሱ ቀርተዋል አሁን እኮ ሰው በቃ ጥላቻ ሰው መጥላት አብደዋል እብድ ልብስ ጥለዋል ብሎ ልብሱን ሲመለከት ልብስ ለብሰዋል ፕሮቶኮል ጠብቆ ሰው ሲጠላ አይታችሁ ታውቃላችሁ ፕሮቶኮል ጠብቆ ሲሰርቅ ፕሮቶኮል ጠብቆ ሲዋሽ አይታችሁ ታውቃላችሁ ይሄ ታዲያ ትልቅ እብደት አይደለም እንዴ እና የግድ ሰው ልብስ ማስቀመጥ የለበትም ማለት ነው እንዴ ምን ማለታችሁ ነው ስለዚህ እነዚህ አይነት እብደት ክፋት ክፋት የሚያስብል እብደት ነው እሺ ሌብነት ሌብነት ውሸት ውሸት እርኩስ ነገር ብቻ የሚያሳስብ እብደት ነው እና ስለዚህ ከዚህ ሁሉ በምንድነው የምናድነው በምንድነው የምታድነው በኢየሱስ ክርስቶስ ማመን ብቻ ነው ያቺ ረፍት ያጣች ያ እርኩስ መንፈስ የነበረባት ብላቴና እናቷ ስትመጣ አልጋ ላይ ተኝታ አገኘች ለምን ሲባል ያ እርኩስ መንፈስ ሄደዋል ያ ሰላም የሚያሳጣ ሄደዋል ስለዚህ ወገኖቼ ወይ ዛሬ እንዲህ ነው እኛ ዛሬ ራሳችን ማየት አለብን ጌታ ኢየሱስ አይሆንልሽም እያለ ፈልጋለሁ ይሆንልኛል እያለች በእምነት የተቀበለች ያቺ ሴት ዛሬ እናንተ እኔ ምንድን ነን በእኛ ተራና ጊዜ ማለት ነው በአንቴ ጊዜ በአንቺ ጊዜ ምንድን ነሽ ሰው እንኳን አይሆንም ብል እግዚአብሔር ከአንቴ ጋር ከሆነ አንቴ ካመንክ አንቺ ካመች ይሆናል ኢየሱስ ጌታ ነው የማይሆን ነገር ይሆናል ያላሰብሽ ነገር ህግ እንኳን የሚከለክል ጥሴ እግዚአብሔርን ሀሳብ እግዚአብሔርን ፈቃድ ማግኘት ትችላለህ ጽርቅ ጽርቅ ማድረግ ይገባናል አለ ጌታ ኢየሱስ ጽርቅ ጽርቅ ማድረግ የእግዚአብሔርን ሀሳብ መፈለግ ማለት ነው ወደ ጽርቅ ቅጥር መግባት የእግዚአብሔርን ሀሳብ መልካም የእግዚአብሔርን ሀሳብ መፈለግ ነው ያደዋቀ ይበርባዱ ጌርላ ዋቀዮ ተሴኑ አፊ ያደዋቀዮ በርባዱ ዋንቀጨላውን ድማ ጉጡን ናፍክነ ሜራ ናፍታ ወጀቹን ቀበለ ይቆፍታ ኢየሱስ ካናፍ ድበርቲ ከማ ማይን ዋንቀጨላ ዋሸንጋፈተ ዋንተተ ኤፊ ዋንቀጨላ ወጀቹ ዋንተተ ኤፊ ድበርታ ቲንኩኒ ሰሮታ ፊ እንደርበተ ሙጀደ ያደበቱ ዩማለሞ አከሸን ፈይቱ ፊ አመንቲሼ ላሌ ፈይኒ ምጫጌ ዲፍተይራ ፈይኒ ሲኒፍተይራ ያዋቀየቲ አመንተ ፈይኒ ሲፍተይራ የሩቢ ዋቀየቲ አመንቴ አትሌ አንሌ ኡጋ ረጉን ዋቀየ ጉዳ አስታይ ያደ ዋቀዮ ከሰታይ ዋቀዮ ተመኒ ወይ ፍራኬቲ ዋቀዮ ተመኒ ወይ እኙለ ዋቀዮ ፈይነ ቪዴልፋ ዋቀዮ ነጋ ቪዴልፋ
ساتساندو دبت رغابر واقعي دبرتين كو ماين اسين اسان دبت مجاچي دكم ساتتون تايني ايشي ازي يسوسين دبت تو مجاگه سفر باسين سينجن التاتن ادان كبا اتاسي كريستوسين دبت اچي وجيني نوجتم بيشي سابا قرمتي نمسو نمنا متي متي اي كمارا ركي سارا يول غرو يسوس كريستوس ده بيدي بوچولو تا فيندربا تا مدي بار باي سميتي باي سميتي بوچولو تا فيندربا چوم باي سميتي بودين جولو تا فوداني كاسني بوچولو تا سرو تا فكنو باي سميتي اينيا تبو يسوس كوفتا ندندام ندندام اماني اماني دو واماني سودات نجي واقايو نميتشا نميتشا نكاس جيري فيدي اماني مالي سودات نيتين جيري انان نچ مرابته امانا مچام فيهگه زحمنا ان نچ رابته امانا مچام منا فيهگن سينجه مچام منا فيهد فيهته اد من فيهتي نفجرتو فيهتي اني اسي امانا مچام نچ فيهتي اگدانيتو اني گنا كارارا دي ماجرا مچام فيهته اد امانتي ربين گفتا جي وني گلو ربين يا دكتي غفتانا غمدو مالي وانا تجت سنتو واقيو اتي وليا غلو مالي من متا كلاند واقيو فتم ان انت متفلكونا متودو باونات اغزابير ميفلك كوني اغزابيرين مياس دسيت كوني ما يون نغير الا وانا مندنا اغزابير ما يفلكو نغير اغزابير حسابنا فقادو تشي وني نغير كفات امس اغزابير يفلك بزا اغزابير اسمعنا ودي ميل ما طفات ودي ميل ما قدر عندو نوالكو እንዴ ነው እንዴ ታርገ ገደልከ ሲባላሉ እንዴ ሰው ገሎ ማለት ነው እግዚአብሔር ረፍቶኝ ነው አለ ያሉ እግዚአብሔር ረፍቶኝ ነው ዋቅዩ ነገር ጋር የትዩኒ ኦፕሬሽን ቆጥና አጀሲ አተብትነ ጀፍተ የናኒ ዋቅመን ነገር ጋር ይደረ ዋቅመን ሲገር ጋር ቆጣይ ነው አጀሱ ራፍ እንጂ አንተ ከሲ ሰይጣን አሳሲ ባለስ ወጀ ሲኦሊን ሲገሽ ወጀቱ ሲካካሲ ፖሊስ ከከጅ ቢቱፍ ፖሊስ ከከጅ አጀፍቱ ፖሊስ ከረት ጀልና ከተጀቱ ንሲካካስ ሰይጣን ዋቀዮ ከቦሌ ሰገ ጀፍት ስታዘን ጋርጋር እንጂ አንነከና እንጂ ጀጨከ ሲሲ ቢዋቀዮ ከሰን እንጂ ዋቀዮ ከን ሲገርጋር ዋን ጋሪ ጎቹ ቢሮ ተካቱ አንኒ ሲገርጋር ሮት ዋናማ ኦጀቹ ጀጣ ሮት ለማጀስ ጀጣ ሲገርጋር ሮት ሀቱ ጀጣ ሲገርጋሩ የሮት ዋን ገረገራ ኤጃፍሲ ሚጀሱ እሱ ሰይጣን ሲዋገለ ለስካር ለዝሙት ለሌብነት ለውሸት የሚያመቻቸው ሰይጣን ነው እሺ እዛብራ ማቻቸልኝ ስትሰርቅ አይመቻ አማቻችም እዛብራ ለስርቆት ለውሸት አማቻች ለግድያ እግዚአብሔር አማቻች በጭራሽ በጭራሽ እነዚህ ክፋት መንገዶች እግዚአብሔር መንገድ አይደለም ስለዚህ ወገኖቼ ሆይ ሁሉን ነገር ሲናደርገው መልካም መሆኑና መልካም መሆኑን ለይቴ ማወቅ አለብን እና አማስቶን ኮንሰርቲንግ ዛብር ረዳን ብንል ውሸታሞች ነን እ ውሸት ትልቅ ውሸት ማለት ነው ስለዚህ መጠንቀቅ አለብን አንደኛ ጥፋት ነው በዛ ላይ ደግሞ ተደራቢ እግዚአብሔር ረዳን ዛብር ክፋት እንድትሰራ አይረዳ የለም ጥራ እግዚአብሔር ካንተ ጋር የለም ክፋት ሲሰራ ማለት ነው ሰይጣን ነው ካንተ ጋር ያለ ወገኖቼ በጣም እንጠንቀቅ እና እቺ ሴት እግዚአብሔር ረዳት በቃ ልጅዋ ከርኩስ መንፈስ እንድትድን እንድትፈወስ ስላመነች እግዚአብሔርን ነጻ አወጣ እና እግዚአብሔር ነገሪን ሁሉ ነጻ ሊያወጣ ካንቺ ጋር ነው ካንቺ ጋር ነው ኢማን ብቻ ወገኔ ኢማን ብቻ እና እቺ ሴት ማለት ነው ድንበር ጥሳ የገባች ባይነት ዳንጋ ጠብስቴ ሴት አመንቲዳ ከናፊ አመንቲ ዳንጋ ጠብሴ ሲኑ ሲኒፋከኑ አናፋከኑ ዋቀዮ ዋቀዮ ጉዳይ ሲና ኤፒሱ ዋቀዮ ዲፒከኑ ፋ ኤፒሱ አስማረቲ ዲፒየሮ ካናካቡን ጥምራ በዚ ላይ ደሞ የዚ ሰዓትና ጊዜ ያለውን ማለት በዚ ላይ ጨርሳለሁ እግዚአብሔር አብስቶ ባርካችሁ ከራጤን ጥምራ ጸልዬ ጨርሳለሁ የሰማይ ምድር ጌታ አባቶ ይተባረክ እኔን ቃል ባርክልኝ ቀድስልኝ በጌታ በኢየሱስ ያቺ ሴት ልጅዋ ተፈውሳ አገኘች
يا أباتي أملاكي أمس أباتي أملاكي وندي موتشي إتوتشي سلا بيت سبوت شاتو ليوني تشلا سلا راسا تشوم ليوني تشلا سلا أمانو سلا لا أمانو ليوني تشلا بعدها تبي يسوع يامانو تينغر لزيج سيد ثامر نادين كندا سرر بعدها تبي يسوع سبدين كنا ثامر رادين تسراس عليا لو إيمانات هجت إسوع يمي سرا إيمانات دينبرت إسوع يمي جبا إيمانات خلاي كسماي بعدها تبي يسوع سو أنين موندي موجين أستاتك بعدها تبي يسوع كريستوس سبدين كنا نغر يمي سرا يانتين كندي يمي جلت إيمانات خلاي كسماي بعدها تبي يسوع كريستوس سو لا يندان داتين ستان ليوما استوالي ناتكب جيتا منفس كنبوس ستان ايني نايتو يميكنا ميكالا ميكنا منافست السرار يزندو منافستو تبا يسوس ميدا وقويو يلتساو اللب يميات آممو يساو اللب يميات آممو منافستوش يساو الايمرو ميربشو منافستوش ربشنيا منافستوش ابد ابدت يا إبدت منفس بيسوس كريستوس سم سلطان مسيك لفانتو راسينا بروسيك لفاندا ميك رفانتو سراجانتي لفانتياس يا إبدت منفس بجيتا بيسوس سم كتول دوستي يوتا يركس منفس بيستا كلودا مايدي ميرادونا ماسا إل لفاندا بيسوس كريستوس سم سلطان لك أهدي بيسوس سم يا إبدت منفس يا إبدت منفس بالنظرة توجيتا سم سلطان لك أهدي ميشا كل لفانتو بالنظرة توجيتا سم سلطان رسائل لبا بجيتا بيسوس كريستوس سم سلطان كل بتبودا كياس كبت نفس لك أهدي بيسوس سم سلطان لك هيد بيسوس سم سلطان إبدت منفس يا إبدت منفس يا مياس لفلف منفس بجيتا بيسوس سم سلطان يا إكزابير إساتي بلا يا جيتا إساتي بلا أبدي واك أيوسي آنات أفوري مراتما أفوري مراتفت أفوري أوديسيفت مكا غوفتا يسوس كريستوس اللبو كيسا دوبوك أبد تجرد، إدوك أبد تجرد، نانوك أبد تجرد ترى إيه يسوس كريستوس إن غبطه كيسا سوكي، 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 سامونا موتا كيا سوكي، أفورنا موتا راسوكي، أرما ما راسوكي، لبنا ما راسوكي، سوكي أنغولي كتيزي سوكي، سوكي، مك أعوف تا يسوس كريستوس إن سموتي ما رتكان جرد، سموتي ما كتكان جرد. إلال تكيسا إجارسا كيسا أواسا كيسا ماتي كيسا بافتكم قباجرا جبت إيغا غوفتا يسوسين غبت إيغا غوفتا يسوسين غبت ربا كان أويت نغا كان أركت بقنا كان أركت فيا كان أركت ماتي نغا كان أركت بيانا نو نغا كان أركت أفوري مرات ما مكا غوفتا يسوسين غبت قرقودا بيا ترب هردي ترب برا إدوك أبت تجرتو ألوتا كيسا نموتا كيسا إيجا يسوس كريستوس إنكو بات أركواك أيو إرينواك أيو أفورا كان رات أما أولفاتو همنا كان رات أما أولفاتو أفوري مراتما ألا نما كيسا سوكو أفوري مراتما سمونا ما كيسا سوكو نكا يسوس كريستوس إتي أنغو مراتما هتيتي مراتما مكا يسوسي بوكاتي ألا نما كيسا كنتاو أفوري مراتو إيكا يسوس كريستوس إن قبط إيكا يسوس كريستوس إن قبط إيكا يسوس كريستوس إن قبط واك أيو للارا غوتا جبارا هاليلويا سمو كون غفتا ولا باباسي سمو كان ولا باباسي أفورا كان ولا باباسي لبو كان ولا باباسي ألوتا كان ولا باباسي هاليلويا غفتا يسوس ولا باباسي أمين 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 ولا باباسي بلسا باس بلسا باس بلسا باسارا يسوس أنت بلسا بلتا نمبا بافتت بلسا نمبا بافتت بلسا باسر ألوت بلسا باس نموت هاللويا بلسا أبان بلسا أبان أمين أمين بلسا أبان مكا يسوسين بلسا أبان بلسا أبان بلس ما أفور ساني بلس سمون ساني بلس ترين ساني بلس من ساني بلس يس أمين أمين بلسا باسي غوفتا بلسا باسا يس هاللويا
قفتا يسوس كريستوس نكيتين سراكيتين سمبوكيتين دبر فك وجي دينا كايو دينا كر دينا ديك ديك غرمو ورك غرمو كان نسات فك فمن سمونا موتربو فتاني جران اما مكا يسوسين اغبطان اما مكا يسوسين اغبطان افوروني كنا اغبطان منافستوچ قاتلو بيسوس كريستوس سمسلطان بيزو منافستوچ بس ايمرو لا يرفو بغيتا بيسوس كريستوس سمسلطان بيسوس كريستوس سمسلطان ركوسان منافستوچ يغيتا اساتي بلاچو يغيتا اساتي بلاچو يغيتا اساتي بلاچو بغيتا بيسوس كريستوس سمسلطان يس كالا فين دورا باس كيريبندياس مارا تالافونياس لبو نغار عبد سلام يا طاچ نفسي بغيتا بيسوس ام سلام الناطينا ديياكن بغيتا بيسوس صليان يجاب خير منفس نس ام ياوطا يغيتا منفس يس امين اني نفسي غيتا يسوس كريستوس بجي يازو بمنفسي ورراو بمنفسي ورساو امين هللويا اباتو يتبارك كبر تمسكين ملكامتو يانت اج سرا لاي سلاله تبارك كبرون تقللي سد حركك اني غاري وجروان تروف الفنا ساسابي دجاسي فدك مقا غوفتاكينيا مقا يسوس كريستوس يدين امين تباركو ابيفما تراطا وقيسينينات زابير كنانتي غارايون يجيتا سمي يتبارك يو ليلا قرس كمن غناني دراس بسلام قوي يا ابراهيم قولا غرت نغارا ناطرا ابيفما ابينكوني بابجرينا ينفطو وجيتا بيسو